Ya sahib al asr wal zaman hujjat e khuda imam e zaman alaihi salatu wa salam ਸਾਡੀ ਨੌਕਰੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਮੰਜ਼ੂਰੋ ਕਬੂਲ ਫਰਮਾ ਸਾਨੂੰ ਮਿਲਿਓ ਹੱਥ ਦਾ ਸਤਕਾਰ ਜਿਸ ਹੱਥ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣਾ ਹੱਥ ਕੈਸੇ ਕਰੀਨੇ ਸੇ ਬਨੇ ਹੈ ਔਰ ਕੁਦਰਤ ਕੇ ਜੋ ਨਾਇਬ ਹੈ ਮਦੀਨੇ ਸੇ ਬਨੇ ਖਾਕੀ ਕਰੇ ਤਾਰੀਫ ਮੁਹੰਮਦ ਕੀ ਕਹਾਂ ਤੱਕ ارے مرسل میرے مولا کے پسینے سے بنے جا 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 جدا خاکوں دے وچ جا کے مقدر ناتا دا موسم میٹھا مدینے ربیع الاول ہن تے شماری والے دا منہ ہی ناتا لا ہویا پیا ਮੁਕੱਦਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਦਾ ਖਾਬਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਾਗੇ ਮੁਕੱਦਰ ਮਦੀਨੇ ਦੇ ਮੁਹੱਲੇ ਵੇਖਦਾ ਵਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਦਾ ਖਾਬਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਾਗੇ ਮੁਕੱਦਰ ਮਦੀਨੇ ਦੇ ਮੁਹੱਲੇ ਵੇਖਦਾ ਵਾ ਹੈ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਵੀ ਸਿਦਰਾ ਤੋਂ ਉੱਚੀ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਦੇ ਥੱਲੇ ਇਲਤਾਫ ਮਿਲ ਸੀ ਸਾਹਿਬ ਤੇ ਹਾਂ ਮੈਂ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ ਤਾਂ ਅਗਲੇ ਦਿਨ ਅਸੀਂ ਇਕੱਠੇ ਜਸ਼ਨ ਪੜ੍ਹੇ ਹੁਣ ਆਖੇ ਵੀ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਸਰਕਾਰ ਦੀ ਅਮਨ ਦੇ ਨਾਲ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਤਰੇ ਨਜ਼ਰੀਏ ਕੁਝ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਹੈ ਵਿਲਾਦਤ ਉਹਨਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਹੋਈ ਜਿਹਨਾਂ ਦਾ ਨਬੀ 40 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਬਣਿਆ ਹਾਲਾਂਕਿ ਜਿਹੜੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਸਰਕਾਰ ਚੁਗਾਉਂਦੇ ਹਨ ਉਹਨਾਂ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਬੱਕਰੀਆਂ ਨੂੰ ਨਾ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਨਬੀ ਇਹ ਸ਼ੇਰੂ ਆਮ ਨਹੀਂ ਹੈ ਨਬੀ ਯਾਨੀ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਾ ਪਤਾ ਸਰਕਾਰ ਬੰਦੇ ਨੂੰ ਉਸ ਖੱਚਰ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਖੱਚਰਾਂ ਨੂੰ ਨਾ ਪਤਾ ਲੱਗਾ ਵੀ ਨਬੀ ਇਹ ਕਿਹਾ ਆ ਨਾ ਰਹਾ ਆ ਬਦੀ ਕਹਿੰਦਾ ਜੁਮਲਾ ਨਾ ਰਹਾ ਹੈ ਦਰੀ ਬੜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੀ ਲਿਖੀ ਗੁਫ਼ਤਗੂ ਉਹਨਾਂ ਫਰਮਾਈ ਮੈਂ ਸਿਧਾ ਆਪਣੇ ਵੀ ਤਰੇ ਨਜ਼ਰੀਏ ਦੀਵਾਨੀਆਂ ਕੁਝ ਲੋੜਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਨਬੀ ਕੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਪੈਦਾ ਹੋਈ ਕੁਝ ਮੁਸਲਮਾਨ ਜ਼ਹੂਰ ਤੇ ਕਈਆਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਨਜ਼ੂਲ ਇਹ ਨਜ਼ੂਲ ਤਨਜ਼ਲੀ ਵੀ ਤਨਜ਼ਲੀ ਹੈ ਥੱਲੇ ਆਉਣਾ ਇਹ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਕਿ ਥੱਲੇ ਆਉਣਾ ਅਨੁਤਲੀ ਮਖਲੂਕ ਖੁਦਾ ਕੇ ਨੂਰ ਸੇ 14 ਬਨੇ ਹੋਏ ਥੇ ਮਗਰ ਇਹ ਜ਼ੇਰੇ ਗੌਰ ਥਾ ਕੈਸੇ ਦਹਰ ਮੇ ਭੇਜੇਗੇ ਵੋ ਕੋਹ ਤੂਰ ਪੇ ਇੱਕ ਨੂਰ ਕੀ ਤਜੱਲੀ ਸੇ ਇਹ ਤੈ ਹੁਆ ਥਾ ਲਿਬਾਸੇ ਬਸ਼ਰ ਮੇ ਭੇਜੇਗੇ ਮਖਲੂਕ ਦਾ ਨਜ਼ਰੀਆ ਨਾ ਸਰਕਾਰ ਦੇ ਮੁਤਲਕ ਅੱਲਾ ਦਾ ਕੀ ਨਜ਼ਰੀਆ ਅੱਲਾ ਪੈਦਾ ਮੈਨੇ ਇਰਸਾਲ ਕੀਆ
لفظ جی تسی تو ماشاءاللہ ٹیکنیکلی طور تے پڑھے لکھے لوگ ہو، ارسال اسے کیا جاتا ہے جس کا وجود پہلے ہو، محمد پہلے تھے، ہماری ہدایت کی اللہ نے ہادی کامل بنا کے نازل فرمائے نہ رہے، یعنی ولادت اللہ ولادت معنی جمنا ہے تے جمدا تے کما دے تے جمدے ہون جڑے گڈے جا نہ رہے میں جمشید پہ منا سنا پتن کتنے ٹر گیا ذکر گھر مجلس کرا کے کدو غریب بانے جو گھر وہ پہ پڑھ دیا نا جی بسم اللہ کرا مادی شاہ کرے کدو دو نا بھائی مولا دے ذکر پہ پڑھ دیا نا کیا دے پہ مسلمانوں محمد کو سمجھو میں دیوانے آکے جملہ غلط ہے اس کے کیویں میں کہ محمد کو سمجھنے کے لیے یا خدا ہونا پڑے گا یا علی مرتضی ہونا پڑے گا کیسے بیان میں خرج رکھے جتنا مجمع بیٹھا ہے پاکستان اچ کسے بندے تانوں حضور دا معنی نہیں دسیا سنیا جے کسے کول میں دسا حضور سوائے محمد مصطفیٰ دے کسے نبی نال لفظ حضور نہیں لگتا حضور اسے کہتے ہیں جسے ساکس کے سامنے عرش ہے حاضر ہو جائے وہ کیسے بیان میں فرمایا سوچیا کچھ نہ ہو تے کہ میرے سامنے مولا فرمایا تیرے سامنے انگلیاں کائنات علی دے سامنے جی جی تیرے سامنے ہاں جے نہ جائے مٹھا لا کے تو شماری ہے ہی نہیں اے تا ستیا وچ ڈانگی میں پائی ہے تے میں پاٹ لیندا میں تے سپیڈ وچ آں مصروف جنگ دیکھا ہے جہاں پہنچ نہ سکے مفتیان دین اختر وہاں پہ ہم نے علی کا ملنگ دیکھا ہے ساڈیا مسلمان ویرا ایک بڑی معروف نعت میرے لبا تے آ گئی انہوں نے کیا کیا چل گیا جہاں نبی کو بلانے کو تیرا جی چاہے وہاں پہ مجلس شبیر تو کرایا کرو کیسے بیان ملاقات پہ ہوتی ہے کی حال ہے بسم
وہ اپنے بیٹے کی مجلس سجایا کرتے ہیں، کرا کے مجلس شبیر گھر میں ہم مومن رسول پاک کو گھر میں بلایا کرتے ہیں، وہ کیسے بھائی واقعہ سنایا کر نارا ہے دل یہ آپ لکھ دے جے سبحان اللہ تے کمال جائی قربان جائی کیسے بیان میں شماری ایتھے رکھو نیال ایتھے رکھو
بالکل ٹھیک ہے قربان سرفراز کتے بیٹھا ہے بادشاہ نارا حیدری کیویں بھائی کہتے ہیں کچھ لوگ
ہو علم کتاب ہے شیعہ نماز پڑھ دیو سارے نماز پڑھ دیو اے خاک شفا کیوں رکھ دیو مسیحی دی دعا کرو مت اے خاک شفا جا کے مولوی وچ لکڑیاں دے ٹھیپے نہ رکھن لگ پاؤ تے ملا وی ٹھیپے ہی خاک شفا دے مقابلے چ بسم اللہ سید زندگی ہوے میں چنگے بلے مولوی کر پوچھے میں کہ جی یہ کیا ہے ان کے منہ بنا کے میں یہ مار مار پیا مرتے انہوں نے کہا یہ خاک شفا میں کہ یہ خاک تے وچ شفا انہوں نے کہ یہ عام خاک نہیں یہ کربلا دی مٹی ہے میں کہ کربلا دی مٹی تے سجدے واجب وچ میں کہ سجدہ گڑ پر نہیں ہویا اس کہ نہیں سجدے کی شان بڑھ گئی ہے میں کہ کیوں اس کہ مٹی عام نہیں اے دے وچ علی دے پتر حسین دا خون آئے خون خون نجس ہوتا ہے یہ مٹی کی شکل میں حسین کا خون آ گیا میں کہ جی اس گھوڑے دا بھی امام حسین دے گھوڑے دا خون وچ نہیں کھائے ہیں اس نے تیر بھی مولا کی راہ میں شامل ہے اس کا خون بھی ہر سجدہ کا گھوڑے دا بھی خون میں کہ جناب ہر دا اکھے ہے ہر دے گھوڑے دا خون ہر دے پتر دا خون ہر دے نوکر دا خون اکھے جی ہے پھر میں کہ پھر بھی نماز ٹھیک ہے اسے کہ جی ٹھیک ہے میں کہ علی بادشاہ دے پتر حسین دے نوکرا دے گھوڑیاں دا خون مٹی وچ آوے مٹی سجدے وچ آوے تے سجدے دی شان ود ویندی ہے تے تیری نماز جو حسین دے بابے دے نام آوے تے تیری ٹوٹے ٹوٹے کیوں سجے تو میں جا قربان جاوا سجدہ میں شامل ہے نماز بابا الفتار شاہ نماز پڑھن واسطے حاضر ہوئے ہاتھ بن کے اپیل کریں ملوانے کو ولایت علی نہ پوچھ ولایت علی پوچھنی ہے تے شام جا اس بی بی دی قبر تے جا جس دی قبر نو 36 ملکاں دے بدمعاش ویر گئے جڑی اج وی انتظار پئی کر دیے بیٹا ماں دی آویں اینا کلمہ پڑھن والے کول پوچھیا میری ماں ساڈے 3 گھنٹے دربار وچ کیوں کھڑی رہی میں 9 گھنٹے شرابی دے دربار کیوں کھڑی رہی اے عام مزدوراں نے کون رلیاں اک بزرگا دا بند پڑھ کے عزیزاں نوں ممبر دیواں چوٹھ را شریف مرد نہیں کھلو سکتا جی کئی لکھتے نہیں راوی اتنا